پاکستان ءِ معیشت ءِ بابت ءَ I am F ءُ ورلڈ بینک ءِ جتائیں پیش گوشی۔ I am F ءِ ردا روکیں سال ءَ گران نہادی ءِ شرح 24.8 درسد بیگ ءِ گمان ایں۔ ہمے وڑا ورلڈ بینک ءِ ردا روکیں سال ءَ پاکستان ءِ معاشی شرح نمو 1.8 درسد بیت۔ I am F ءِ ردا مالی سال ءِ معاشی شرح نمو 3.5 درسد تک بیت، چوشکہ ورلڈ بینک ءِ ردا آیوکیں مالی سال ءِ معاشی شرح نمو 2.3 درسد بیگ ءِ پیش گوشی کنگ بیتگ۔ دو روچ ءَ سیکیورٹی فورسز ءِ جتائیں آپریشن ءَ چہ 23 ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ضلع ٹانک ءَ بوتگیں آپریشن ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کنگ بوتگ۔ کاروائی ءِ آسر ءَ 10 ناشرکار کشگ بوتگ، چوشکہ دومی کاروائی ضلع خیبر ءِ دمگ باگ ءَ بوتگ، آئی ءَ چہ سیکیورٹی فورسز ءِ ہپت ناشرکار کشگ بیتگ۔ حیات آباد ءَ چہ الکوزی کہول ءِ مردمانی بیگواہی ءِ بابت ءَ درخواست ءِ سرا کیس گوشدارگ بیتگ۔ پشاور ہائی کورٹ ءِ جسٹس اعجاز انور ءَ اے درخواست گوش داشتگ۔ شتہ حیات آباد ءَ چہ چار براتانی وکیل محمد نادر شاہ، ایڈوکیٹ جنرل شاہ فیصل عثمان خیل پیش بیتگ اَنت۔ جسٹس اعجاز انور ءَ وتی ریمارکس ءَ گوشتگ کہ اسٹیٹ اگاں چوشیں کار کن، مہلوک کجا برو؟ بیپاری مردمانی آوار جنگ ءِ ذمہ وار سی سی پی ءُ ایس ایس پی اِنت۔ مالی سال 2023-24 ءِ اولی 10 ماہ ءِ نیام ءَ ہپت دمگی ملکاں پاکستان ءِ برآمدات ءَ 20.61 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بیتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان رپورٹ ءِ ردا افغانستان، چین، بنگلہ دیش، سری لنکا، بھارت، نیپال، مالدیپ ءَ ہوار دمگی ملکاں ملکی برآمداتانی حجم 3655.483 ملین ڈالر اِنت۔ پاکستان ءِ دگہ ہمساہگی ملک سری لنکا، بھارت، نیپال ءُ مالدیپ ءَ گوں ہم سرحدی بیپار کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ پیسریگیں بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی ءُ معاشی جاورحال ءِ سرا ہیال لیکہاں درشان کنگ بیتگ۔ ایشی ءَ ابید مزن وزیر شہباز شریف ءَ چہ مزن وزیر یوتھ پروگرام ءِ چیئرمین رانا مشہود احمد ءَ ہم گند ءُ نند کتگ۔ ایمنسٹی انٹرنیشنل میان استمانی فوجداری آمیدگس ءِ سرا زور داتگ کہ آ ایوک ءَ اسرائیل ءِ سئے ارشانی پٹ ءُ پول بہ کن۔ آہانی تہا 32 چک ءَ ہوار 44 فلسطینی شہری شہید بوتگ اَنت۔ میان استمانی خبر رساں ادارہ ءِ ردا ایمنسٹی انٹرنیشنل ءِ گوشگ اِنت کہ غزہ ءِ المغازی پناہ گزین کیمپ ءِ سرا 16 اپریل ءُ رفح ءَ 19 ءُ 20 اپریل ءَ کتگیں ارشاں اسرائیل ءَ جنگی جرائم ءِ ارتکاب کتگ۔ اسرائیلی فوج ءَ بین الاقوامی قانون پروشتگ اَنت۔ پشاور ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ شہید بوتگیں کیپٹن حسین جہانگیر ءُ حوالدار شفیق اللہ آبائی دمگ ءَ کل ءُ کسارت کنگ بیتگ اَنت۔ شہید کیپٹن حسین جہانگیر ءُ حوالدار شفیق اللہ ءِ نماز جنازہ پشاور گریژن ءَ ادا کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ کور کمانڈر پشاور ہوار پاک فوج ءِ افسران، سول حکام، لس مہلوک ءُ ورناہانی مزنیں کچے ساڑی بیتگ۔ نماز جنازہ ءَ پد شہیدانی کل ءُ کسارت کنگ ءِ واستہ وتی آبائی دمگاں دیم دیگ بیتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ مارا کمک نہ، بیپار ءُ سرمایہ کاری لوٹی۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ ایس I F C ءِ تہا میان استمانی سرمایہ کارانی واستہ ہپت ڈیسک جوڑ کنگ بیت۔ اے ہپتیں ڈیسک ءَ چہ بازیں کمک رسی ءُ سرمایہ کاری ءَ دیمروی رسی۔ یو اے ای ءِ سرکاری ایجنسی ءَ 10 ارب ڈالر مختص کنگ ءِ ہال شنگ کتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں 14، 14 کلاک ءِ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ اے ترندیں گرمی ءَ کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ کراچی ءِ جتائیں دمگاں کلاکانی کلاک لین دیگ نہ بوگ ءَ اِنت۔ اے دمگاں اورنگی، کورنگی، اللہ والا ٹاؤن، سٹی ریلوے کالونی، ملیر، گڈاپ، قائد آباد، کیاماڑی، لیاری ہوار اَنت۔ ایشی ءَ ابید ناظم آباد، ایف بی آر، شادمان، حیدری گارڈن، جمشید کوارٹر، نیو کراچی، سرجانی ٹاؤن، پٹیل پاڑہ ءُ لائنز ایریا ءَ لوڈ شیڈنگ ءِ دورانیہ 14 کلاک ءَ چہ برز شتگ۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور، بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءُ وزیر توانائی اویس لغاری اسلام آباد ءَ ہمگرنچی پریس کانفرنس کتا۔ اے نیام ءَ سروزیر خیبر پختونخوا ءَ گوشتگ کہ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ امن ءُ ایمنی ہم نگیگ بوہگ ءَ اِنت۔ انچیں راہے کشتگ کہ آئی ءَ چہ مہلوک ءَ ریلیف رسیت۔ پاکستان ءَ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوں گند ءُ نند کتا۔ اے گند ءُ نند ءَ پاک امریکہ بیپاری، سرمایہ کاری ءُ اقتصادی سیادی ءِ ہاسیں پہلوانی سرا گپ تران کنگ بیتا۔ ڈونلڈ بلوم ءَ گوشتگ کہ امریکہ پاکستان ءَ گوں تکنیکی ءُ دیمروی ءِ گامگیج ءَ کار کنگ ءِ واستہ پرعزم اِنت۔ امریکہ پاکستان ءِ درستاں چہ مزنیں ایکسپورٹ مارکیٹ ءُ پاکستان ءِ معاشی باندات ءِ واستہ یک مضبوط پارٹنرے۔ محکمہ ترقی ءُ منصوبہ بندی دستاویز ءِ ردا خیبر پختونخوا حکومت ءَ 601 دیمروی ءِ منصوبہ ہلاس کتگ۔ دستاویز ءِ ردا 391 منصوبہ ڈراپ، 155 اسکوپ محدود، 55 منصوبہ منجمد کنگ بیتگاں۔ منصوبہ ہلاس کنگ ءَ چہ 473 ارب کلدار ءِ بچت بیتا۔ منصوبہانی ریشنلائزیشن سر وزیر ءَ 3 اپریل ءَ جم داشتگیں دیوان ءَ کتا۔ دستاویز ءَ گوشگ بوتگ کہ ابتدائی ءُ ثانوی وانگ ءُ زانگ ءِ واستہ 46 منصوبہ ہلاس کنگ ءَ چہ 47 ارب 86 کروڑ ءِ بجٹ بیتا۔ بلوچستان ہائی کورٹ ءَ سرکاری ملازمانی ہلاف کاروائی کنگ ءِ فرمان داتا۔ بلوچستان ءَ صحافت ءُ سرکاری ملازمت کنوکانی ہلاف دائر آئینی پٹیشن ءِ سرا بلوچستان ہائی کورٹ ءَ فیصلہ داتا۔ درخواست گزار ءَ گوشتگ کہ ہما صحافی کہ سرکاری ملازمت ہم کناں، آ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی کنگ ءَ آں۔ کوئٹہ ءَ مسیحی برادری ءِ نیمگ ءَ چہ ریڈ زون ءَ زہرشانی درشان کنگ بیتا۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اگاں رشید ءِ کشوک دزگیر کنگ نہ بیت، گڑا زہرشانی ءَ پراہ کنیں۔ پولیس لاش دئیگ ءَ چہ مکن کنگ ءَ اِنت۔ زہرشانی ءَ ہوار مردماں لوٹ کتگ کہ اثرمندیں کہول ءَ لاش دیگ بہ بیت۔ ماشکیل ءَ ہم نوکیں دور ءِ جوانیں ٹیکنالوجی ءَ چہ زبہریں۔ بلوچستان ءِ دمگ ماشکیل ءَ اے 21می صدی اِنت کہ موبائل نیٹ ورک ءُ 3G service نہ بوگ ءِ برابر اِنت۔ ماشکیل ءَ بازیں کلاکاں موبائل نیٹ ورک ءِ لوڈ شیڈنگ کنگ بیت۔ 24 کلاک ءَ چہ ایوک ءَ 6 کلاک موبائل نیٹ ورک رسی، چوشکہ ہمے نیام ءَ موبائل ڈیٹا باز نزور باں۔ جیکب آباد ءَ اے روچ ءَ باز گرمی اِنت، گڑا دومی نیمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ، کلاکانی کلاک لین نہ بوگ ءَ چہ لس مہلوک ہوار بیپاری مردم جنجالانی آماچ اَنت۔ پاکستان فٹبال فیڈریشن ءِ نیمگ ءَ چہ سوراب شہر ءَ رجسٹرڈ ٹیمانی اسکروٹنی ءِ واستہ دو روچی کیمپ برجم دارگ بیتگ۔ کیمپ ءَ این سی اے ءِ ہپت باسکی کمیٹی ءَ سوراب ءِ 50 ءَ چہ گیش رجسٹرڈ ٹیمانی اسکروٹنی عمل سرجم کتگ۔ اوستہ محمد ءَ ہم میرپور ماتھیلو ءَ چہ سیادی داروکیں شہید صحافی نصر اللہ گڈانی ءِ کوش ءَ ہواریں مردمانی عدم گرفتاری ءُ شہید صحافی نصر اللہ گڈانی ءِ قاتلاں سندھ پولیس ءُ افسرانی نیمگ ءَ چہ رکھگ ءِ واستہ سندھ پولیس ءِ کیس ءَ ردیں رنگ دیگ ءِ کوشست ءِ ہلاپ نیشنل پریس کلب اوستہ محمد ءِ نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ملازمین ءِ منجمند الاؤنسز بحال کنگ بیتگاں۔ بنشون ءِ ردا ملازمین ءِ پارلیمنٹ ہاؤس الاؤنس ءُ لین ءُ تیل الاؤنس ءَ گیشی کنگ بیتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ملازمین ءِ پارلیمنٹ ہاؤس الاؤنس ءَ 109 درسد کنگ بیتگ۔ بنشون ءِ ردا قومی اسمبلی سیکرٹریٹ ملازمین ءِ فیول لین سبسڈی ءِ مد ءَ الاؤنس ءَ گیشی کنگ بیتگ۔ پاسپورٹ رولز ءَ زالبول ءُ چکانی درگت ءَ ترامیم در معمولی تجویز دیما اتکگاں۔ بنشون ءِ ردا بنجاہی سرکار پاسپورٹ رولز ءَ ترامیم ءِ حتمی فیصلہ کا۔ رولز ءَ ترامیم ءِ تجویز ءِ سرا وزارت داخلہ، وزارت قانون غور کناں۔ رولز ءَ ترمیم ءَ پد پاسپورٹ سافٹ ویئر ءِ بکس اپڈیٹ کنگ بیت۔ بنجاہی سرکار درستیں شراکت داراں گوں شور ءُ صلاح کنگ ءَ پد تجویز ءِ سرا فیصلہ کنت۔